Ahlan wa sahlan, bonjour à toutes et à tous. Aujourd'hui, on va faire ensemble ce tagine, boulettes de sardines et poivrons, sauce tomate, un délice. Alors, restez avec moi, on va passer aux ingrédients et les étapes de préparatif de ce tagine. اليوم غندير معكم طاجين السردين، الكويرات ديال السردين، الفلفله مشكله و صلصه الطماطم. بقاو معايا ندوزو للمقادير حالا. Alors, on va passer directement à la préparation de sardines. Là, j'ai 2 kg de sardines que j'ai nettoyées, que j'ai bien lavées. 2 kg ديال السردين اللي غسلتهم مزيان. J'ai 3 tomates que j'ai coupées en quartiers comme ça. 3 ديال المطشات قطعتهم هكا على اطراف. وهذا شطريفات ديال البوافرون اللي شاطوا ليا من دوك لي رونديل. Et là, un petit peu, je rajoute aussi avec la sauce tomate un petit peu de poivron. Le reste des poivrons que j'ai coupés en rondelles, bah ça c'est le reste. Je jette pas, je utilise avec la sauce tomate. J'ai 3 couleurs différentes de poivrons, jaune, rouge et vert. Et 2 rondelles de citron. Et une tomate que j'ai coupée en rondelles. عندي 3 ديال الاشكال ديال الفلفل، الخضر والحمر والصفر، قطعتهم هكا دوائر. وجوج طريفات ديال الحامض ومطيشه قطعتها دوائر. بيرسيل الكوريوندر، عندي القزبر والمعدنوس، المعدنوس يكون اكثر من القزبر. عندي هنايا واحد سيترون وواحد الحامضه ونص اللي غادي نعصرها. لو جو دو اون سيترون اي دومي. عندي un petit peu d'olive vert دي نوايوتي، عندي شويه ديال هذا الزيتون الخضر محيدو العظم. alors les épices piment, cumin, gingembre, curcuma, l'ail en semoule comme ça, et un petit peu de poivre et 5 gousses d'ail. تحميره اولا بابريكا ولا كل واحد اش كيسميها. الكمون، خرقوم، عرق، سكينجبير. عندي هنا واحد شويه ديال الثومه بودره، وعندي كذلك واحد شويه ديال البزار و5 ديال الدرج ديال الثومه. 3 غادي نستعملهم مع نطحنهم مع كفته ديال السردين، و2 غادي نطحنهم مع مطيشه. وشي غادي يكون واضح في الفيديو. bien sûr le sel, l'huile d'olive et 3 feuilles de laurier. 3 الوريقات سيدنا موسى، الملحه وزيت الزيتون. هنا عندي شويه ديال السيبولات، un petit peu de ciboulette et un petit peu de oignon séché، شويه ديال البصله مجففه. et une cuillère à soupe de sauce tomate، معلقه كبيره ديال مطيشه الحك. Là je vais passer directement à mixer mes sardines. غادي نطحن هذوك لي سردينات ديالي، كنطحنهم في الطحانه الكهربائيه كيجيوني ساهلين. je mets toute la quantité dans le mixeur. je rajoute les 3 gousses d'ail، 3 ديال الدروس ديال الثومه، دروس باردون ديال الثومه. et je commence à mixer pour une première fois. Là j'arrête et je rajoute un petit peu de persil et un petit peu de coriandre. وغادي نزيد شويه ديال القزبر وشويه ديال المعدنوس حتى هما كنطحنهم معاه. من بعد ما طحنت هذاك السردين مزيان هو القزبر والمعدنوس والثومه، دابا غادي نزيد ليه عصير ديال نصف حامضه، نصف هرسه ولا
الليمون الحامض. Et je commence à rajouter les épices. Paprika, le cumin, le gingembre, curcuma et l'ail en semoule et une demi-cuillère de poivre et le sel bien sûr. كنضيف هذوك العطريه ديالي كلها، تحميره، الكمون، السكنجبير، الخرقوم، الثومه مجففه، و bien sûr داك شويه الملحه ولا سيبوليت. و là je rajoute un petit peu de oignon séché. كندير واحد قياس معلقه كبيره ديال البصله مجففه. على كندير بصله مجففه حيت ما كنبغيش البصله عاديه في جميع، راه قلتها لكم ديجا في لي فيديو ديالي السابقين، ما كنبغيش البصله طريه في الكفته حيت كتطلق الماء وكترجع ليا هذيك الكفته طريه بزاف. C'est pour ça que j'utilise l'oignon séché. Je vais pas utiliser l'oignon fraîche parce que ça me lâche beaucoup d'eau. Du coup, je préfère l'oignon séché. هذا ما كان. دروك غادي نخلط هادشي مزيان وغنحطو دو كوتي. ودابا غادي ندوز نوجد لا صوص طوماط. Là, je vais passer directement à préparer la sauce tomate. Dans le mixeur, le même mixeur, je vais mettre mes quartiers de tomates avec les petits morceaux de poivron. Alors, le persil et coriandre, دقزبور ومعنوس يكونوا بزايد دائما. دوك طريفات ديال المطيشه والفلفله حلوه. انا هاد الفلفله حلوه راه كتجي زوينه فريمون، كتجي رائعه لما دقتي لها مع لا صوص طوماط. C'est un secret que je vous donne vraiment. La sauce, n'importe quelle sauce vous utilisez pour préparer le poisson, rajoutez un petit morceau de poivron et vous allez voir, le goût ça change mais radicalement. Donc غادي نطحن هادشي كله. Voilà, j'arrête pour une première partie. Je rajoute les épices. C'est les mêmes épices que j'ai utilisées pour les sardines. نفس العطريه اللي درت للسردين هي اللي غادي ندير المطيشه ديال لا صوص مطيشه. une grande cuillère de sauce tomate. غندير واحد المعلقه كبيره عامره بمطيشه الحك. Et le reste, le reste c'est-à-dire les deux moitiés de citron que je vais percer là. Hop. Je vais presser les deux morceaux تاع السردين تاع الحامض. العصير الحامضه واحده كامله هي اللي غادي نضيف ليه. ها هو هذا تا هو حل. انا شوفوا راه ما كندير لا مونتاج لا والو، هادشي كيما تحط سي بون. ها هو لا با الشوا، ها هو تحل. اي فو بيان ريغولي ها. فوالا كنحطوا داك، درت غير نص ديال الكميه دابا مع مطيشه، والنص الاخر غادي نديروه ملي قرب الطاجين ديالي يطيب. Voilà. Et le sel, bien évidemment. Ça y est, là je vais passer directement à la préparation. Parce que moi je mets tout dans le plat tagine. Et je fais cuire tout d'un coup. D'accord, il n'y a pas une pré-cuisson ni quoi que ce soit. Là je vais passer directement de direct نطيب في الطاجين وخليكم معي. Avant d'oublier, s'il vous plaît, il faut rajouter une poignée de riz sur le sardine écrasé. واحد الحفنه هكا ديال الرز كنديرها هكا على السردين، كتشرب ليا الماء وكيبقى السردين واقف. Alors, mon tagine est préchauffé. Alors, je mets un petit peu d'huile d'olive comme d'habitude, un petit peu beaucoup, hein, on peut dire un quart de verre ou là 3 grosses cuillères d'huile d'olive.
ديريكتومون جو مي ما صوص طوماط، كنضيف هذيك المطيشه اللي طحنتها. راه كتجي بنينه هاد المطيشه الصراحه، راه صدقوني كتجي فنه. اللوغو ديالها مع داك الفلفله الحلوه يا سلام، سورتو حمراء وصرا وخضراء والثومه بزايد. الحوت عطيوه الثومه مزيان، وعطيوه المعدنوس مزيان، والكمون بيان سور الحامض. هادو هما اللي كيطلعوا الحوت كيجي زوين. وللاشاره فقط، انا هذا الطاجين ما كنزيدش ليه ولا قطره د الماء. انا جو راجوت ميم با une goutte d'eau. Tout de toute façon, tous mes tagines, je rajoute pas de l'eau. Hein. Là, c'est bon. J'ai mis la sauce tomate direct. Là, je vais commencer à faire des petites boulettes. كندير كوفر هكا الحجم اللي بغيتو نتوما احرار في الاحجام ديالكم. انا غادي ندير هكا هذا الحجم هذا باش يجي ولا واحد يهز واحد البراد كيدور تما. انا حيدتو. ايوا صافي، انا غادي نكمل هاد الكويرات ديالي كلهم ديال السردين. وطاجين راه مشعل، راه شعلت العافيته، راه هو كيسخن وانا كنوجد. هادشي باش مزيان الطاجين هو كديروا فيه كلشي وتسدوا عليه وكيطيب في هذيك لا فابور ديالو صافي. Et je vais continuer comme ça, je vais continuer à faire mes petites boules comme ça. Je vais les placer, je rajoute les poivrons, la petite déco comme vous voulez. كل واحد كيزوق كيما بغا. انا غادي تشوفوا معايا كلشي واضح في الفيديو. نخليكم مع الفيديو. صافي. هنا كنزيد واحد المزود، نسيت واحد الفلفله حاره حتى هي كتجي زوينه، كتلقى ديك البنه ديالها بنت الناس اللي كيبغيو الحرور. انا تفكرتها غير في الاخير. ايوا وريقات ديال سيدنا موسى، لي فوي دو لوريي، ان بيمون ولي زوليف والزيتون ديالي هو الحاجه الاخيره اللي كنضيف. صافي صلات عن بيت الطاجين ديالي كمل. غادي نسد عليه وغادي نخليه يطيب انفيرون 45 مينوت حتى ل 1 اور، ولكن عافيه مهيله. راه سي فغي راه جا غادي تشوفوا معايا كلشي، ما نقول لكم والو. بون je vais le couvrir. Voilà, vous avez vu mon tagine, il donne vraiment envie avec toutes les couleurs et tout franchement top.
je vais le couvrir et je vais le laisser cuire environ entre 45 et 1 heure, mais feu doux. Regardez, je vais baisser le feu, voilà, comme ça, et je l'oublie. À tout à l'heure. Et voilà mon tagine ها هو طاب رائع. شفتوا هذاك الرز اللي كندير الكفته تاعت الحوت كيجي شاد في راسو، كيتنفخ هذاك الرز وتتبقى الكفته هكا صاينه شاده في راسها، ما كتفرتك ما والو. جا راه ما نعاودش لكم، راه جا واعر صراحه. راكو كانت الريحه كتمشي في لا فيديو كون بعتها لكم. فوالا جا زوين هاد الطاجين، جات ما زدتش ليه والو قطره ديال الماء، كلشي طاب. ولكن من بعد 1 اور ابري 1 اور دو كويسون ما طليتش عليه نهائيا، نقصت العافيه حتى وقف هكا في ليدام ديالو، جا واقف في الزيت ديالو ما كاينش فيه الماء. لا il était top, vraiment ce tagine était top. Je vous conseille de le tester chez vous. Et la sardine ça coûte que dalle, rien du tout hein. صحتكم. Et bah c'est tout pour aujourd'hui. J'espère que ça vous a plu et que vous avez appris de nouvelles choses avec moi aujourd'hui. كنتمنى يكون عجبكم لا فيديو ديال اليوم، كنت افدتكم ولا استفدتوا معايا في شي حاجات جداد، واخا كاع الناس كنعرفوا تعرفوا الطاجين ديال السردين كلشي كيعرف ليه. شكرا لكم بزاف، ونتلاقاو غدا ان شاء الله مع وصفه جديده. السلام عليكم.